العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. خدا چپ کرے بدھو غور سان وقت کو نے بٹر پروگرامن ہنن مسکینن کے ماں ڈاڈو مجبور ڈٹم جو ماں سویر تاہ وٹ آئم اجا اگتے وجنوا ہکڑو کلاک واج کنم پر قرآن انشاءاللہ تاہ جا اندر دھوپی پوندا پر غور کرے بدھو. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم غير شكرا بسم الله الرحمن الرحيم. حسين سيدهم دق لغوا شهادت مجھے مچھلے حسين کے نماز میں ملیا یہ امام حسین کے شہید کیوں یہ سری مبارک قافلے وارا کھیوں تھا ونجن یہ جو کن جن تسری مبارک میں بھی دنیا میں لڑے ونجن کھوں پو بھی سورت یاسین شریف جی تلاوت پی ہلے نارے تکبیر شہادت امام حسین جمعیت علماء اسلام یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین. مزو ترسو قرآن میں تو اساں پنج پنجا سو مولودی کے جن میں بھی کی بایوں پیا قرآن وارن دی خدمت کرن میں بھی کی بایوں ہاں ہاں ہو رے تک سر جوان تری تے کھیوں آیا جان ونجے بچا ونجن وطن شریندہ سے نانے جو دین ہوئے قرآن نشریندہ سے وہ جنت بھی تے انہیں جے انتظار میں آئے گا نا اصغر سے صغیر کھیر پیا قربان تھیو امام حسین نلڑتے چمی دو دیس پتر مبارکہ ہجنی جو مخوں بھی اگم جنت جو نمبر کھڑی ہوئے منجا سلام نانے محمد تے پجائے مامی نانے جے دین رب جے قرآن تو قربان تھیو اچان تو سود حسین سیئے کے نانے وٹوں جو ورسے میں ملو ہی قرآن جڑی اماں وٹوں جھولیے میں قرآن لولیے میں قرآن ہنے جو سب کچھ قرآن میں آ آہے نا پھیری تھی انہ کے جیئے میں جائیوں جو ہت کچھ بھی کونے سر ونجن جانیوں ونجن ہی شڑنوں نہ ہیں شہادت بھوگ کونے جو شہید شہید تین دعا انہ ٹائمتے جو انہ کے رب جے ذات جو دیدار تین دعا آہے نا جابر سین جو ابو حضرت عبداللہ موٹی تو جا امام حسین جے موضوع تے کنڈے مارے شہید تھے ہوا جابر ابو حضرت جو شہید تھی ہو سین بابو تم جو شہید تھیو بر ابے تے قرض ست بھینر بھی چھڑے ویوا چے پو جیسے قرض بابے جو کیاں لئے چے گنتی نہ کر جابر تجھے ابے جو قرض ماں محمد اللہ دوس چاہتو سمجھ بابا جو قرض نہ لہیندو
پٹ پیو جے قرض جے لائے بھی گن کیوں کندو آ منجو نبی تو جے دد جے ابے جو قرض ما محمد لاہیندو سبحان اللہ جڑی خار کو باغ مو لہنی خار کو لانی پو بدھا جائیں حاضر صحیح خار کو لچوں جیسے خار کو لچوں پر تھوریوں ہن ابے تے قرض گھنو آ چنے سب قرضی بابے جا وٹھی جی بہار جائیں کیو جان تے اچو تے تواں گے اج مجھے ابے جو قرض عربی محمد دیندو یہ نبوت وارن ہتھن مبارکن سان دیندا تھا ونج قرضی قرض وٹھن تھا ونج سارے جا سارا قرضی قرض وٹھیا او جابر دے تحوال جیسے قرضی تو قرض وٹھیا یہ متھے گوتھڑی کرے ہی جو پلجئی اللہ جا رسول کرت زرے دی خارکن میں نائی آ ہے قرضی تو قرض وٹھیا یا مجھے نبی فرمایو جابر نہ پلجیا انی گوتھڑی اگے انی مو خارکن کڈندو رہے آ قیامت اچی ونجے ہا پر ان خارکن میں کھوٹ نہ جے ہا سبحان اللہ وما ارسلناك الا رحمة للعالمين نلکے میں پانی بھریا تھدو نہ ہو ہن کے دے بھرے اوہ نبی ملوا جے کو جہان اللہ رحمت بن جی آیو سیں ابو تو قرض تو لہی ہو ہاں بدھائیو تو مجھو ابو کاتھے آ کاتھے آ چے تجھو ابو مجھو نبی تو جیس جنت میں آ جنت میں آ چے ہاں سائیں بابو مجھو جنت میں چھاتھو کرے اکیلو ویٹھو آ کن بیو بھی کو سان تد چے اب جی ذات گڑ دس نورانی پردو تجھے بابے ہوں رب جے وچتے کو آہی کون بھلا سے ابو شادو جے رب شادو جے جے ارشوارو تو تجھے ابے کے جے ما ترید یا عبداللہ شاکھو جے عبداللہ ناریوں باغ میوا ہے پٹ جا وگا ہے ہوراں جیسے ایڈو جنت جے نعمتن میں مزو نہ ہے جڑو شہادت میں مزو آ ماں کے پوئتے موٹا تو وری بیئر تجھے نالے تے شہید تھی تو وٹ موٹی جا پنجے بچن ہیں بارن کے بھی شہادت جی وصیت کیوں جا یہ مجھے سجے گھر کے شہادت جو درجو انجام نصیب پوئی جوان آگا صرف تیری دیکھنی آیا جان ونے وہ راضی تھی ترے فرمایا تو والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک ہم المؤمنون حقا لہم مغفرۃ ورزق کریم کیڑو قرآن بیٹھو کہ تو اوے شخص جن ایمان آندو ہجرت کئی جہاد کیوں ماں اللہ جے راہ میں شکر کیو دین جو کم تو وٹھے قرآن تو بدھرائے ہاں احسان تو ان جو شکر کیو جو تاں جائے پنجر پہ اللہ جے نالے تے تھا ونجا پولیس ان میں مانن جا ونجن اسپتالن میں ونجن نہ ہتے ملن نہ ہتے ملن ہن جے صدقو دے ہتے بھی ملائی ہتے بھی ملائی بیو شاخ پئی الحمدللہ او یا تھی قرآن جی برکت ڈٹھی ہن مجاہد ان گھری خدمت کیا ہن قرآن جے کرے سب چو سبحان اللہ نعرہ تکبیر شکر کیو جو تاں کو دین جو کم تو وٹھے تہاں کے وہاریو تئیں پھر تک ما دے ہن ہستی جے آڈو بھلا جے ہک جائے تے سمارے شڑے تے کیڑا جے کو اساں کے اٹھارے اڑا مانو بھی پیان جے کے پنج پنج سال ہک بسترے تے تھی آدم
शिकारपुर में एकड़ो मानू मिलो मौलाना दुआ तो घुर पंज साल थन मुझी घरवारी एक बिस्तरे से पई आ क्या और एकड़ी न्याणी आ मुझी वह उनकी खिदमत थी करे पढ़ाया भी न थो मुझी न्याणी की उम्र भी वने थी दुआ घुर्द अल्लाह मुझे जाल के पंजो करे मां पान पोड़ो हां मरा तो शुक्र क्यों जो रब इन जाए ते पंज कराए कखड़न ते विहारे तवांगे कुरान नसीब क्यों दई ये उन जा थोरा न दव या अय्युहल्लज़ीना आमनु कंडे कुरान बुद्धा वजो ഫസൗഫയാതില്ലാബിഖൗമിൻ قران بد تے اندر ٹھڑائی جے تو ایمان وارو تاں من جان جے کرے مجھے سچے دین کو کوفریو ہکڑا ویندا ماں بیان ایندس ایڑا انیندو جے کے مکھے بھی دوست رکھدا ماں رب بھی انن کے دوست رکھندس ایڑا انیندو یجاہدون فی سبیل اللہ ولا يخافون لومة لائم ذلك فضل الله يؤتيه من يشاء والله واسع عليم کہ تو اے ایمان وارو تاں منجا جے کرے مجھے دین کان کو پھریو سچے دین کھوں بھلا تو کھوں دو پچائے سب اسا پھری ونجوں کہ اللہ دے بادشاہی میں وار جترو لوڈو بھی چو نہیں دو ایندو سجی دنیا پھری ونجے ان دے بادشاہی میں چو کمی نہیں دی تڑے تو جے تے اکڑا ویندا ماں بیان ایندس ہاں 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 سب پھری ونجوں नारे तकबीर शाने मुस्तफा शाने आल बैत शाने सहाबा बयानी नुस एरानी तुम जे के मुखे भी दोस्त रखदा मा रब भी उनन के दोस्त रखनुस शा रखनुस दोस्त एरानी नुम قران میں تو فرمائے اے رانی نم جے کے مجھے راہ میں جہاد کرندا چا کرندا جہاد یجاہدون فی سبیل اللہ ڈاڈیاں تے چو سبحان اللہ ولا یخافون لومۃ لائم دین جے کمیٹوں کان تھی نیون مہنا ملدان میاروں ملدیون گاریوں ملدیون گلا کندا ہن مانو کنڈے ماڈے اللہ تو جے تمو جا بانا کہیں جے گلا کھوں ملامت کھوں بجی کرے پوئتے نہ ہٹنان ہن جی دامن نہ شڑیندا ہن قرآن ایڑی ہستی ولا يخافون لومة لائم ذلك فضل الله کنڈے قران بدھو جے تو یو مجو فضل ا جے کے ماں چاہاں جے کے ماں گھراں یا مجی باجے کرم نوازی تھن جو دین جو کم تو وٹھان ان دلبر جے لا چونڈیو تھمان مارے چھڑے کیرا جے کو اساں کے جیارے بھلا اک کھٹ دے سمارے کیرا جے کو تھارے یہ کینوں کرم نوازیوں
ولا يخافون لوم تلائم ان داڑھی تے ٹوک ان پٹکے تے ٹوک نمازن تے مانو ٹوکاں دا کرن خلق چندر تے پگیا نیا مولا نمازا دا پڑھن او نمازی او گنتی نہ کیو کا گھڑی اوائی دی جو نماز جے کرے نبی پاک جو بھاکر بھی نصیب تھیندو شفاعت بھی نصیب تھیندو حضور نبوت جے تھن مبارکاں دا آب حوض کوثر بھی پیاریندو قرآن میں ما هو شفاء رحمة للمؤمنين کنڈے وڈی کوئی بدھو ہن کنڈے قران بدھو تا اندر تو کٹل ہائی چاجو جے تے قران شفاعت بھی یا رحمت بھی سائیں کنجے لائے چے مومنن جے لا مومن کیڑان جے دو انم المومنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاته زادتهم ایمانا تھڑے ودی دل قران ممکن نہ ہی ہستی اج ہت وہاریو تھو اساں کے چھو قدر کونے قران جو ہر تک مارے لفظ منجا بدھ دو ون کنڈے بدھ دو ون چھو قدر کونے جو گھر بیٹھے ملیو مفت ہے رت جا دریا پار کرے آیا ونجو او ونجو ان جاگن جے لائے کے وارو ونجو سیں کاڈے ونجو ونجو مکو مدینو ڈسی اچو بدر جو میدان ڈسی جو اود جو میدان ڈسی جو کربلا جو میدان ڈسی جو ان دل پر جے کرے سمورا چو خون سان گاڑھو لگو پیو سر جو انن دینا ہی کٹائے پھٹی تو کاتھے گھر بیٹھے ملو آ قدر کر فرما تو الذی نستجابوا للہ والرسول من بعد ما اصابهم الکرہ للذین آسنوا منہم واتقوا اجر عظیم یہ تو مجھے بھر سوال کتے وہی بدھ قرآن ہر تک فرما تو اوے شخص جو اللہ ہے اللہ جے رسول جو چیو منو کیڑے ٹائم تے قران تو چے تے بھکھ نہ دکھ والے ٹائم تے سبحان اللہ بھکھن والے ٹائم نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفی شان صحابہ شان اہل بیت نعرہ تکبیر انی ٹائم تے چیو منیو جڑے ٹائم تے پیٹ کے چو پتھر بدھا پیا ہا سبحان اللہ کنڈی جائیں انی ٹائم تے چیو منیو جڑے ٹائم تے بچہ قربان تھی چکا ہا ہجرت جوان کرے چکا ہا الذی نستجابوا للہ والرسول من بعد ما اصابهم الکرہ للذین آسنوا منہم واتقوا اجر عظیم سبحان اللہ ہا اے قران میٹھو بے شک ان ہن جی معنی کر معنی کر چے تو جن بکھ ہیں دکھ وارے ٹائم تے ماں اللہ اے مجھے رسول جو چیو منیو نبی پاک ہرے تک لوہ سریو ہتھ میں آ حضور خندق تھا کھوٹن تک تک تے اس دین کی آیو نبی پاک کھوٹن تھا خندق جابر سائیں آیو سائیں بھکھ ڈاڈی لگی آ کوڈر نتھی ہلے ہرے تک یہ چولو متھے کیوں اللہ ہرے تک کیوں نبی کے تو چے مجھے پیٹ تے پتھر بدھو پیو سبحان اللہ رسول اللہ چے جابر اورے تا تو کہ ایک پتھر آ تے ماں محمد کے ب پتھر بدھا اللہ اکبر حدتی ہوئی انہی مال ہلیو آ گھر
घरवारी अगे तो जे ओ मुजी प्यारी घरवारी दे त खबर कुछ खादे जो सामान वा सही चंदो तो पियो आ जवन जे मानी जो एकड़ो नंडड़ो छेलो वा के छेले के मां कोहा थो मानी तू जल्दी बचा भाजी भी तैयार कर त मां रसूलुल्लाह के दावत करे मोटी जा सुभान अल्लाह हेरे तक हे कुरान मुझे अथन में आ हुजूर जेड़ी हस्ती जें जे ला जहान जोड़ो थे उन जे पेट मुबारक के पत्थर बधा पे सुभान अल्लाह इन जे करे असा के हे नथो वणे कुरान जे शाम में वई त बाहेड़े मुंह थी इन जे शाम में आए त जन्नत हुओ बीठी नारा तकबीर नारे तकबीर शान है कुरान शान है कुरान। अब आ बस के मर हने छड़े सनचेस बरान वदी करना मां समझाए वठा मान अल्लाह जो नालो त लगे ना दा कल रब जे नाले में कामयाबी आ हा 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 मां पानी ढुक पीतो हन नारो हयो त भलो के न त बैठा तकियो आ त मुला पिए तो असा भी रखो जग भराए रखो कंडई बुधो दावत करण तो अचे रसूलुल्लाह के लफ्ज ब जाए गिरोड़न जा लफ्ज थी इको इको गलायो साईं तवा भी अचो चंद ता जा गुलाम भी अचन इकड़ो छेलो आ चंदो तो जवन जे मानी जो नबी पाक दा चन बिलाल काडे ओ सही मां हाजरा ओ बिलाल जल्दी कर दे न कर उठी अज ऐलान त कर सब सहाबी तैयार थन त जो जाबर जे दावत मां मोहम्मद सा गडो हल सब भाई हल के सब भाई हल जाबर घबरा जियो त छेलो इकड़ो आ चंदो तो जवन जे मानी जो आ इक छेलो अटे जु मटे मानियो तू असा चार अठवे हंद हडी भी छेले जी न छेलो ई होते तक तक सहाबी त दिस केडा हन आया जी मानी तैयार थी वई जाबर घर आयो घरवारी थी जेस बे खबर दावत करे आए के मादिल बर मोहम्मद के दावत कई नबी जमात में ऐलान किया के बोगन की नगर जाबर तू जो कमो दावत जणो ऐलान कलो रसूलुल्लाह जो कमो सबनी के धणो कराणो अल्लाह जे जात जो कमो गलती न कर जाबर रब वडो हुजूर तो चे जाबर आगे भाजी भी न कर जाए मानी भी जेस ते मां मोहम्मद ना जा सुभान अल्लाह पान आया ये लोहा मुबारक कढी अट्टे में भी विधौ भाजी में भी विधौ हा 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 तक जाए माडे अट्टे में भी विधौ भाजी में हाने खंदो आ जाबर कमाल त सजे नबी जे लोहा बजवा तुजी मुजी थुक लगे लठन सा मेजा ला कढी वजो नबी पाक जो लोहा मुबारक कौड़े खूह में पे त जो खूह भी मिठो थी वने अथो यकीन के न जाबर जे थोरे ताम में नबी पाक जो लोहा मुबारक पयो के हाने खणदो आ जाबर जाबर सही तो चे मां बानी खणदो थो जा भाजी ही जो तक्या त नबी असा जमात पंज नाहिन पंजाह मानू नाहिन सौ नाहिन बस सौ नाहिन तक्या त 1400 गुलाम मुझे मोहम्मद असा साण सुभान अल्लाह अड्या त चो सुभान अल्लाह सुभान अल्लाह हाने केडी जमात जे गडे नारो हणन त अलै छा थी वजे पर ता नारा तकबीर नारा तकबीर शान मुस्तफा कुफर जा कोट रब जे नाले वठण सा चो किरी पलना हन सो त नबी के भी रब थो जे सोना नबी जडी तकलीफ अची वने हे नारो हणी बीजी वनो वकबिरो तकबीरा मां अल्लाह जो नारो हणी बीजी वनो फताई फदा सुभान अल्लाह सो त फदा रब जे नाले में आ कंडई बुधो गौर सां त तहां जा अंदर अज धोपिन मन को गोढ़ा किरी पौन त रब राजी थी सुभान अल्लाह 1400 गुलाम सां चवे तो अल्लाह जा रसूल सब साबी
کھائی کرت بھاجی میں زرے جی بینائی یا نمانی میں وما ارسلناک الا رحمت للعالمین شکر نہ تو کریں وہ نبی ملوا جے جو مٹی کو نہیں گھر بیٹھے دین ملوا قدر کو نہیں اور ایک تک حضور جیڑی ہستی دے پیٹ مبارک کے پتھر ان دنو ابی رب اللہ انیا گھنو دین رب انیا جماعت سجی کے ودھائندو پر مجھو عرض اکڑو تن ہکو ہن کے جی میں جائیوں جن بیو نماز اللہ جی پڑھن بیو رب جو خوف کن بھو دھارن اللہ جی مخلوق دے رحم کن سو در رب کے مانو تو ودھی کا پیاران پر جو کیلیوں ہیں ماں کوڑا بھی پیارا دس آن اللہ کیول تھی دعا گھرے پھر تک تک تمہارے سلیمان نبی وٹ جماعت آئی سے ہل نماز پڑھ بارانی مین نتھو وسے ایو تو اساں جو سونو محمد ہو مانو آیا مدینے جا سے ہتھ تو متھے کھڑو اجی جو حضور ہتھ مبارک متھے کیا مدینے میں مین وٹھو آ تے بندی نتھو تے اساں جو نبی جو متھے بے شک اساں جو نبی سبنی کو متھے سبنی کو آہے بے شک ایڈو می وٹھو ادا ہٹ لئی وے ابا ہٹ لئی وے ہٹ لئی وے رانا ہاں وے تو ہو بھی منہ ڈسن نہ تے ہوں تے کیشٹیو ہر کو بدے تو پر ہے اچن دا سب ہن جو منہ ڈسن او ہن قران جو سبحان اللہ ادا کری وٹھ اسا میں تے کچھ ہی نہ ہے ٹکو بھی نہ لم سب جو منہ ڈسن دا جن دلبر قران جو سبحان اللہ ہاں ہاں او منہ ڈس بو ہن جو جے ہن کے ڈٹھو اوتے رب جو دیدا اندھا تھی اتدا ہوئے مانون جن ہن کو منہ موڑیو قال رب لما حشرتنی اعما وقد كنت بصيرا قران کن گالیو جو قران ہی اکھ مٹی نو کاڑے وئی دید دنیا میں سب کچھ بیڑ سان جو اندھو تھی اللہ چوندو اکھو ہن جے کرے دینی ہما ہن کو تو منہ مڑیو اج ما تو تے کاوڑیو ہاں نور اکھن مو ختم کئی تما اندھو تھی بھائی ہن جی زیارت کیو ہن جو دیدار تو ہن دے اچو شام آہی قران جی شاہ رکھو آ دنیا میں جو سب کچھ قران میں آ سب کچھ سائیں قران ہن کے جی میں جائیوں جو آہی دنیا میں قران سمورا چو جن جے ٹیک تے بیٹھو آ سجو جہان کن جے ٹیک تے بیٹھو آ ابو ہریرہ سائیں تو چے بکھ لگ دی پو بکھ جے کرے دورہ پوندا مانو چوندان مرگی جی بیماری تھس بیماری نہ ہوئی دورہ پوندا ہا تبھی سونے محمد جی غلامی ہن جی دامن نہ چھڑی سبحان اللہ ماں اج ہن جاگن دی علاقے وارو اے قران مجھے ہتھن میں دعا کرن آیو ہاں رب کے کیلو ما کوڑا بھی پیارا سلیمان جی نبی وٹ جماعت آئی سیں دعا گھر بارانی نماز پڑھ تمی وسے حل جبل تے چڑھے تو اگ میں سلیمان نبی کد جماعت حل حل جڑی ادھ جبل تے آیا ہی جو نظر کیں تے جبل دے اوٹ میں اکڑی کیویلا جے کا روئے بھی تھی دعا بھی گھرے تھی چھورا وہی رہو ہٹ نا پوئتے تھی ہٹ تھی وے دعا تھی گھرے کیویل اللہ گناہ تا تجھے بانن بانن قیان اساں جے بچن دے چھاتے کاوڑے وان اللہ پانی کھولے کو رب میں وسا سلیمان نبی تو جے ماں جو نظر کئی اللہ جو عرش جھلندے نظر آیو کیولی جی دعا رب قبول کئی جماعت کے چم پوئتے موٹیو کو ڈیریوں کھڑو آوان داونی ٹھائیو جو اللہ دعا کیولی جی قبول کیا سجے ملک دے رب میں وسائن جو اعلان کیو
جيڪو ڪيلن جون دو دعائون مدي او تو جون ڪيان قبول ڪندو چي تو جيڪي گھڻو دي ماخو گھر خزانا ما وٽ ڀريلن هلال مونجو ايڏو ميدان ڪشادو ا سجي دنيا گھري جا سون گھرن جا چاندي گھرن جا نوٽ گھرن جا زمينا گھرن جا الله تو جي گھردا ونن ما ڏيندو اجا مونجي خزاني ۾ سوئي جي پاکڙي جيتري بي ڪمي نئين دي يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد سبحان الله آت مٹھو قرآن ٻڌائي ته اکين مان ڳوڙها ڪري پوني فرش تي ته رب راضي ٿي وڃي عرش تي سمورا چو مزو آهي هن دلبر ۾ اللہ کے چوکیلیو ماکوڑا بھی پیاران بایزید بستانی رحمت اللہ علیہ رستو تو وجیو منے او اللہ جے مخلوق کے ایزائن ہمارو پوئتے موٹو دل پنجی میں رحم پیدا کے او نرم دلیوں تھی انہیں ودہ رب راضی تھے بایزید بستانی رحمت اللہ علیہ رستو تو وجیو منے ڈٹھیں در ادھرات جو ٹائم آ کتے جو گل راج کو پانی میں تو ویٹھو بڑے نماز میں دیر کرے گل ر کتے جے کے باہر کڈی لٹو ویڑے باہ بارے سیکا ڈئی ہندھ میں رکھو دئی متھو سوڑ ودھئی بی رات تھیا نند میں تو ڈسے او با یزید نیکیوں بھی تجوں گھنیوں گناہ بھی تجا گھنا ہا پر اج کتے جے گل ر تے تو رحم کیو آ ما رب کے تو تے رحم جیو آ آتم جنت ڈئی چھجا سبحان اللہ مانو تو متھے آ چو رب کے ہر مخلوقات چو پیاری آ پر انسان سبنی کو ودھیک پیارو سبحان اللہ اللہ جو نالو تھو ہک سٹ باہ جی نہ سہی سکدو ہے دے اچو ہن کے جی میں جائے جو یا ایھا الذین آمنو من یرتد منکم عن دین فسوف یات اللہ بقوم یحبهم و یحبون اذلۃ علی المؤمنین اعزۃ علی الکافرین قرآن آکے نگالیوں ایمان وارو تہاں منجان جے کرے مجھے سچے دین اکھوں کو فریو ہکڑا ویندا ماں بیا آنی دس ایڑا آنی دم جے کے ماں کے بھی دوست رکھدا ماں رب بھی انن کے دوست رکھن ایڑا آنی دم جے کے کافرن سان سختی کندا مومنن سان نوڑ تک کندا ایڑا آنی دم جے کے مجھے راہ میں جہاد کندا ہکڑی عورتا نبی جی صحابن رسول اللہ وٹ بچا وٹھی آیا سے مجا قبول پون بچا یہ بئی دین میں وتیوں جو شہید تھی ونجن تم جا او جاگا سکارتا تھی ونجن سبحان اللہ صدقو ونجا انی اما تو نبی تو فرمائے اما قراری آئیں ایک چھڑیو ونجن بیو وتیوں ونجن سی مجا او جاگا سکارتا نہ تھی دا بئی مجا بچا تو نبی دے دین تو قربان تھن تم جا او جاگا سکارتا تھن حضور جے ما شان تو قربان ونجا بنی بچن کے موکل ملیا وٹھی آیا ان کے میں میدان میں ہانے بچن کے کن میں تیجے پٹر بنا وضو جے کھیر بھی نہ پیارے ہو ماں تک تک تمہارے تھنیو بھی نہ پیاری ہوئی ماں ہاں سنڈر کرائیں دی ماں تا ذکر لولی دین دی ماں تا اللہ جو ذکر کندی ہوئی ماں ہانے جے پٹھیا میں تیر ڈٹھو ماں اللہ جے کورٹ میں فریاد کندی ماں سینن میں تیر لگ لاؤں دو کیا مجھے دیو سونے محمد جے حوض کو سر دے ماں تا وہاں سان کڑو ملندس قراریہ کے پتو پیو ماں تجا بچا تو بئی قربان تھیا انہی میدان میں آئیا ہی اچھلائے پچھلائے بچن کے جوڑے سے نظر جو کرے تب انہی کے سینن میں تیر لگلن ہانے تھی جے انا للہ و انا الیہ راجعون
جاڈے منجا بچا ویا ماں بھی اوڈے ویندس ماں اللہ جے رضا تے راضی آں مائی تھی جے رب کروڑے ماں تے کرم کے احسان ماں تے کے رب منجا قیامت جے دی کا مولوی جی اماں کا وزیر جی اماں کا وڈیرے جی اماں کا کاموڑے جی اماں اٹھندی ماں تے وڈا تھورا کے وڈا احسان کرے چھڑے اللہ وڈیوں کرم نوازیوں کے جو قیامت جے دی بن بچن شہیدن جی ماں ماں تھی اٹھندس داڈیاں تے چو سبحان اللہ یجاہدون فی سبیل اللہ مزوان قرآن میں بچو گرایان مجھے نبی وٹ آہن بھی بئی بھائر ہکڑے جو ماز نالو آبے جو موعظ نالو آ حضور وٹ آیا سائیں اساں کے وٹوں ال جہاد میں چے پٹ ننڈا ہو تہاں عمر تہانی ننڈی آ سائیں علاج تھا کن آخر وڈے کے موکل ملی ننڈے جے اکھن مو پانی وہی ہو ننڈو تو جے وڈے کے ادا تو جنت میں ونجے ماں کے پوئے تے رہا مہربانی کر مجھو تج گرو پھاٹی پوندی ادا تو ونی رب جو دیدار کرے ماں کے پوئے تے رہا یہ نہ تھا چوں تے شادیوں کیوں گھر واریوں پڑھن جوں پٹ کلن تے کھڑی گھمایوں نن نن ننڈڑی عمر میں بھی چوں دا شہید تھی قران تو دین تو ونی رب جو دیدار کرے آہے کنن واجانو سلام آتوان کے جڑی موکل ملیا بینی جوانن ہکڑے کے وڈے کے ننڈو روئے تو جوے تو ادا نبی پاکے ارض کردما کے بھی ورتیوں علن حضور کے تو جے سوڑا مجھو ادو آ ننڈو اکھن مونار دو آئے جے تو ماں بھی جہاد میں حلا پٹر تجھی عمر ننڈیا سی میر بانی کر ماں کے ادے ساملہ جو جوڑو کرا ہے جے ماں وڈے بھا کے دسے ونیا پوت ماں کے ورتیوں ہلندے ہی بئی جوان ملیاں بھاکڑو جو ودھو دوں تو وڈے جلدی میں کری پیوا ننڈو متھوا وڈے کے چیندا مارے تو تو اینے پر بیلی تو جنت میں ونجے ماں کی پوتے رہا ماں بھاکڑو وجندو ماں تو جلدی کری پو جائیں جی عربی محمد بھی ماں کے ورتیوں ہلے یہ جوان بکھ جیان وڈو کری پیوا ننڈو متھوا حضور کھلی دا دا جن پٹ مبارک تھی اورے دا ایمان تجو مضبوط آ عمر تجی ننڈی آ تیاری کر تو کے بھی ماں محمد ورتیوں دو ہلا یہ شہید ایمان جڑی موکل ملی نبی تھا فرمائن ننڈڑن کے پویوں بہارو سائیں پویوں نہ بہار اگیوں بہار یہ سبنی کو شہید تھی جنت میں روانہ تھی ونجوں موکل جوانن کے ملیا اگیوں اچی بیٹھان صحابی تو جے عبدالرحمن بن عوف بھائی بھائر جڑی مجھے اگیوں آیا ہن ماں کے تا چون چاچا وہ کاتھے آ ابو جیل یہ نبی پاک جی نندر پھٹائی آ صحابی تو جوے توان ننڈڑا ہو ستر مانوں بھی ان جو مقابلو نہ کرے سکدا جواب میں تھا چون چاچا کیڑیوں تو گالیوں کرے اماں کو موکلایا آیا ہوں یا اج یہ ظالم ہوندو یا سا ہوندا سے صحابی تو چے جڑی ایے چوں اماں کو موکلایا آیا ہوں ایے پیو ماں سمجھا شکرا مجھے بھرسا نہ بیٹھان جڑ شیہ جا بچا مجھے بھرسا بیٹھان ایے بئی بھگا جی باد جھڑ پڑے اڑا مندو آ ٹھکا بوجے لگے تلواروں کرایوں گھوڑے تو کہرے جہنم رسید کئیوں بھئی جوان حلیا سبحان اللہ حضور کے خبر پیدا ابو جیل جہنم رسید تھیو پچھا کیوں وہ کیر ہو سے بننڈڑا شکرا انصارن جا گھرائیون بھاکر باتون متھے دے رحمت جو تھو مبارک گھمائیون پٹر مبارک تھو یہ ہتے ماں سانگڑ ہو جنت میں بھی ماں محمد سانگڑ ہوں دو ہانے ماں تو کھوں تو پوچھاں نبی پاک جے بار جے متھے دے یہ رحمت جو اٹھ مبارک گھمائندا اٹھ اٹھ ڈیں گزری ویندا ان بار جے لنگن مو جو خوشبو ہی نہ ویندی ہوئی
تڑے فرماتو والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم. سبحان اللہ. اچھے وہ تو آئے تو سمجھ میں کنن ہن کھن باہر ویو ہی نہیں جو تا پڑھائی قرآن تو یہ سب سکایلن قرآن جا یہ سب عاشقن قرآن جا جو گھر کھٹن تے وین گھر سیں کے چانی جائن پلنگن تے وین دان اج قرآن پاک جے کرے زمین تے ککھاویں گاہ تے ویٹھان پر جے ہن جے متوں عمل کندا دار شوارو پٹ جے ویہانن تے ٹیک ڈئی ویہاری نہیں جو اساں جو یقین آ شو تا رب بھی سچو آ تا رب جا وعدہ بھی سچان جے جنت جو وعدو کیو تہی چوہا جنت بھی برحق آ ان اللہ اشترا من المؤمنین انفسہم و اموالہم بے ان لہم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون و یقتلون وعدا علیہ حق حقا فی التوراۃ والانجیل والقرآن. سبحان اللہ. آہے مزو قرآن میں کل فرما تو اللہ تو فرمائے قرآن میں تحقیق ما اللہ واپار کیوا مومنن سا پانجی جان پانجو مال مجھے حوالے کن بدلے میں ماں جنت دینو وان جے تو ماں بھی سچو ہاں مجھا وائدہ بھی سچاہن ایہو توریت وارن سا بھی وائدو انجیل وارن سا بھی وائدو تہاں سا ہن قرآن میں تو وائدو کیا وعدن علی حقا حقا فی التورات والانجیل والقرآن. سائیں عبداللہ صاحب وارا بھی اچی آن بیا بزرگ بھی اچن تھا وڈی رحمت وٹھی آ اللہ جی چو قرآن جے کرے چو تا مزو ہی ہن میں آ خوشا تو چے قرآن میں ہدل للناس و بینات من الہدا والفرقان نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ جمعیت علماء اسلام جمعیت علماء اسلام. یہ انہیں جی کرم نوازی جو تمہاں کے اللہ ویہارے مٹھو قرآن نصیب کیوں آ یہ انہیں جا تھوران جو کائن تو وٹھی ہے جو بس کلا کما کے تھیو آئے ماں تک کیا پہ تو کوئی بزرگ وچے ملک کو گھنو آ چے تو ان اللہ اشترا من المومنین انفسهم و اموالهم بئن لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون و یقتلون وعدا علیہ حقا حقا فی التوراۃ والانجیل والقرآن. سبحان اللہ. کیڈو مزو آ قرآن ادا ویو ادا بسا وی رہو عالم بزرگ سب ہتے ایندا ادا ویو سب جے کے انتظامیہ خراب نہ کیو مہربانی کر ویو وڈی ہستی آ قرآن بزرگ بھی ہتے ایندا ہاں الحمدللہ ایوز صاحب بھی اچے تھو سائیں مولانا عبدالباری بھی اچے تھو اوہ بھی تاں کے قرآن بدھائیں دا یہ انہیں جی کرم نوازی آ جو ہیڑو مٹھو قرآن تمہیں